ڪرمپور روڊ حادثي ۾ فوت ٿيل ڪرمپور واسي نوجوانن عرفان نصيراڻي، قاسم نصيراڻي ۽ عامر ميراڻي واقعي واري سوڳ ۾ ڪرمپور بجاڻي خاندان پاران مير نثار علي خان بجاڻي جي فرزند مير شاهزيب علي خان بجاڻي جي 12 مارچ بروز آچر ڏينهن وارو دعوت وليمو پروگرام ڪينسل ڪيو ويو آهي. ڪرمپور روڊ حادثي ۾ فوت ٿيل ڪرمپور واسي نوجوانن عرفان نصيراڻي، قاسم نصيراڻي ۽ عامر ميراڻي واقعي واري سوڳ ۾ ڪرمپور بجاڻي خاندان پاران مير نثار علي خان بجاڻي جي فرزند مير شاهزيب علي خان بجاڻي جي 12 مارچ بروز آچر ڏينهن وارو دعوت وليمو پروگرام ڪينسل ڪيو ويو آهي. ڪرمپور روڊ حادثي ۾ فوت ٿيل ڪرمپور واسي نوجوانن عرفان نصيراڻي، قاسم نصيراڻي ۽ عامر ميراڻي واقعي واري سوڳ ۾ ڪرمپور بجاڻي خاندان پاران مير نثار علي خان بجاڻي جي فرزند مير شاهزيب علي خان بجاڻي جي 12 مارچ بروز آچر ڏينهن وارو دعوت وليمو پروگرام ڪينسل ڪيو ويو آهي. ڪرمپور روڊ حادثي ۾ فوت ٿيل ڪرمپور واسي نوجوانن عرفان نصيراڻي، قاسم نصيراڻي ۽ عامر ميراڻي واقعي واري سوڳ ۾ ڪرمپور بجاڻي خاندان پاران مير نثار علي خان بجاڻي جي فرزند مير شاهزيب علي خان بجاڻي جي 12 مارچ بروز آچر ڏينهن وارو دعوت وليمو پروگرام ڪينسل ڪيو ويو آهي.